نكاون وحن واقعنا محمد إنه يهاي موادر رئيس مالنا تلكي سيتوجا ما هم محمد أبيب اللي بانك برلمان جه حمر توجا لورنا يو واللي دليل تلك مسوق لي كرام إن لا يلاحظ محمد واقر دميس وانكسر هرشدنا أنا تاوانو عن بارينا وركدايا أيام ولنا محمد يرق ولا وسيرة كوتش ربع يرق مدحوينه كوتش ربع يرق مدحوينه أشهر كوتش ربع وسيرة حلك حيا يكوي مكتشو يكوي قتك بيا كوتش ربع وقم الله حرم كبير كل شيء قارب الله قل كل ماي نيروبي قارب الله قل كل ماي بلشيم قارب الله قل كل ماي محمد كوا هذو عدل كل ماي كم دوانا بلشدي قبل خاضر مر محمد هي تلياع عيدا كبليس كسومالي لان أي سفر عفان درين كي جلسي وادي جوا رك يدور بدي بدأ لوس يستاجو بل دبق لو صاحب بلدي تلياع عيدا كسومالي لان محمد أبي بل صاحب ما أنتوا اللي جاي حير لانتي قرنك أي سوق تقول دتك قارو ترجمين براب بلشدي لقو قريه أنا جاي قريبين. سومال لانو بدعوة كتير. سومال لانو صاحب بدعوة كتير. محمد ما معلنتي لا صدر تو أود الكيم. مركل يوسف رستك ولا قرنك. واحد لمن سومال لانا أنا جاي الرأك تهجن أنا جاي العشرين. بسم الله الرحمن الرحيم. داود يال حلقني وهم كي بتو في حرنت استوديو الحين مجلة هرجيسا. ساعده قدم بي العيد ويسوب حدا ساكا. سومالي لان وحا سيوين اقل قلي حر علالان تقود سومالي لان اني حلدبان محمد عبيب وكتر سن مدنياش قلاء وكيلة سومالي لان والله قصو دورتو قبل كا اوضل اي كسو اي دايسي غران دوميس سيدا إلا امكا اي الاحوق قالا او هون كيبل تي في او الله اللي وكتر سن هقان كا قلاء وكيلة سومالي لان اي نوحا قيجيين حلدبان كا حدا golaha wakiilada gudiga joogtadaaba loo gudbiyay in xasanad laga qaado si xaliga ugu waajibo iyadoo lagu eedeynay dawladdu ku eedeynayso xirlaaliya gud ku soo oogay in inuu khiyaamo qaran sameeyay Djibouti sida uu sheegay Cali Xaamud Juriiro maanta warbaahinta la hadlay gudoomiyaha xilka labaad golaha wakiilada Djibouti kula kulmay wafdi Soomaaliya arinta iyo arimaha dalka jira in horo arinta saakum waran go to kubabrisay Cali Xaamud oo soo hadlay gudoomiyaha xigeenka labaad baarlamaanka markii hore social media aan ku arkay ruti mar rumaysan way ismaan lahayn xildhibaan umada ay soo dooratay oo xildhibaan garanaa ayaa maxay tolay qaabka noocan oo kala loo soo eedeen doonaa way dawladdu hore waxay u qabatay xildhibaan hore baarlamaanka tirsanaayo in kana qalas noqday oo khatimisay raaco dhakool la yiraahdo way in xildhibaan dhakool waxa muuqatay biriga sidii la sheegay sifadkii lagu xiray inay ahaayeen ku shaqada raa way in jidkii baad moodaa in kana inay hayso xildhibaan koorto de xasaanad buu leeyahay xeerarka iyo sharciyada iyo dastuurka iyo wax ka saaro wax dhigaya isagoo dambi fara kula jira oo waliba gudida joogtay hoggaankiisa wax la weydiisay in la qaban karo taas waa taa xildhibaanka xitaa hadii dacwadiisa la qaadayo baarlamaanka garsoorkeena ma qaado yaa qaado golaha baarlamaanka lagu qaadaya gudihiisa maxkamadaha ma tagayo qofkan umad baa soo dooratay waxa garsoorka ka noqonaya tira xildhibaanaayo dastuur ku iyo dastuur ku sheegeen ee waxa qayb ka noqonaya maxkamadihi ee fadhiyada la galiyay waa kuwa furan miidiyaha iyo dadka iyo cid kastaba u furan horta xildhibaanka siyaasaha loo ilaaliyay in lagu degdego horta inin oo aadir la soo qabto maaha maxamed abiib manin qaranka Soomaaliland ka soo horjeeday xildhibaanka u taqaana aqoon horan waa isku leedin mise nin muwaadina oo mucaaradnimadiisa dowlad nimada Soomaaliland iyo dalkiisa ku dhax mucaaradad u taqaana mise nin qaranimada Soomaaliland ka soo horjeeday maxamed abiib waxaan u aqaanaa inuu nin horta nagu saaxiibowna siidiyana way noo dheertay dad waliba friendly oo wada joogo wax wada cun wadaagana waanuna waan niman aad u garanayo ninka aan waxaan u aqaanaa maxamed inuu yahay muwaadin reer Soomaaliland dalkiisa jooga ma aha maxamed abiib xildhibaanka baarlamaanka xamr jooga loo oranayo wali dilay dalka ma soo gali karo محمد أنا وما أقانه إنه يهاي سكن سيدشي فين سيدشي بنا أقانه وحنا أقانه إنه يهاي قف نجناليزة إنه وضني بنا أقانه أو أنت بندك هو حلا أو أرماها ووين أو ديرن إسكو قاضي أو كحلا إنه أقانه مركا حد إن لا يلاحظ محمد واقر دميس وانكسر هرشدنا أنا تاوانو عن بارينا وركدايا أيام ولنا تسوى قطب واحد شرطانو مرينا يا سياسة هنلك ردوان هذا أروبا محمد حمد كدوني وحن كدونا صدو وقاها اللي تشبوتيو باسابوركي عرماها أنا قاها كدون لكن تهم عني هذا ما أوران قراو
ما هم مواطن سببته آه هذا جيبوتي ما تبينين إيسا إن سياسيين الصومال أنا أقرب أسبوع هذا يسديتان أي جيبوتي يعني دولة جيبوتي دولة جيبوتي دولة الصومال وحاب كله هاي بقى وابي وابي نقول أدوسة ولا بس أبور خير يبيه جستي في ذل شيء وينقول أدوسة جيبوتي وينقول جميسي حد قلت شيء توي نقول أدوسة يعني إن مذحدي ما تاي جيبوتي نوع وطن مذحدي يعني الدنيا تقول قارئ سين كسيس محاكي ونكسين الكسين لا إنه قن ثوبك إنه قن ثوبك كبحين مذحدي إني هذا الكلام يعقون سيقول هذيان بس أبور كذا كله فان بس أبور الصومال لما الشرعية كذي كان تومي ده دافي هذا كذا كان أدوك أقول له فتو أنا قام كله فو لكن مش شقين تيجي تمر كل بق وحلا هوس تجا جيبوتي وحلا مدا بس أبور نسية ورقد بالله قرعة هبل الله قرعة مر كات توبي كده بسونا قلنا محمد أبي بسوا أرنتا واحد لي أنا قوم كسهر شيء تها هورنا وانا كسهر شيء جيبوتي بس أبور خلاص دورنا يو إن أنا قوم حن أمي كصومال حتى كوي أنا سكوت السنة اللي حتن كي كوي ضمان دورنا سيدا مر كات هاي إن بدين بالي قوم مر خاتي كده هيا دورنا حد كيود بيجي بالي قوم دورنا ما دورنا عمردي بالي قوم دورنا ما دورنا كن سومال لا من دوري أنا كحجو وعي وحنوي من يحد بعه إن توتوسن لبدي يكون يصدق حدي توتوسن تري داير ريال حير كي وسوركي حدو ما أنت شقين لا محمد يرجع ولا وسير هذا كتير بع يرجع من الحوين له كتير بع يرجع من الحوين يشيو له كتير وسير يمك حلال كحياة يكوي مك تشوي يكوي قتك بيه كتير بع وقبل لا لكن واتين تلبد أقل الله يسكو يا راي لا لا علي لا يسكو فري ده كي يدقي سو لا يسكو فري وده هذا الله فري حرم كبير كل شيء قارب الله كله كل ماي نيروبي قارب الله كله كل ماي بيلشيم قارب الله كله كل ماي محمد كوا هذو عدل كل ماي كم دوانا سيدي وحلور هاد سدانا وحن لا يوات القاف ده كي صدر سنة وكود القاف غير أظن الله وكود القاف أنا وسياسة كتير أنا وأنا كود القاف حل بعنا ده برنا بقى شو جنا وكود القاف يان لا يدي القاف مال لي علي حامد أيام بقاعدني علي حامد جريل دور كقاطي سدوا وجه الله يأرنت هالكو استعجي أيام أنك تعجني إن هجان كي جلها وكيله أو حرق محمد كو خلقيب سمي قارن سلا وما أنت قدوم كحين كو كش رجع على حمد مورباهين تا أي قريان أي هوست كده ديبان أي رين تي حلبان كا قارن أي مردم بوجا دان والله إني وافل وافل حمو كل إنه قاعدان إنه حكم كون وإحنا كحكم إنه وح إنه شجع عليه علنا ونوين ومسؤولة دلك ما دحدي شو جوز رئيسك مدا وسير صان وعي ما أنت نقولي بدلك جوز رئيس أنت شو بقى أنا أول قول جيز أصدقك قاعدنا يا إن أنت عايز أي دعوة أو اللي بحب بيلا ده كل دعوة وحن قبلنا تعرف القلبة وفول حمو الله يقدر بالشدة قبل خالد مر محمد إيه تليا عيدا كبليس كسمالي لأن أي سفر عفان درين كي جلسي وادي جوا رك يدور بدي بدأ لوس يستاجو بل دبا قالوا صاحب بلدي تريا عيدا كسمالي لأن محمد أبي بل صاحب ما أنت اللي جاي حير لالنتي قرنك أيا سوق تقول دتك قار أو ترجمين برا برشة الله قرا يو هرو أنت هذا أو ضلين عادي وحيل اللي هي مي مد ما قوشي جه حكم يمزن مي هو تمد ما قوشي جه أو ضلين هذا قدرت كه هذا قدرت كه كلا فوقه محمد بقى أنا أو خليه إن أنا نك أو ذل شو أو رمانو أو رنايا إمك هذا كقبان إسا أنا كهيج الرهيبين سومال لانو بدعوة كتير سومال لانو لان ساحل بدعوة كتير محمد ما معلن كلا صدر تو أو ذل كيم مركل يوسف رستك ولا قرنك واحد لمن سومال لانا أنا جاه الرك تهجن أنا جاه العشرين بروح حقوق الدنيا شوك بانو لانا وحكوس حي مستعدين بانو لنا وحيد القاف كويك غي مناي وركدا يا بانو لنا بل انت هو حلو رفلت كذا ارنت اي مكان شيقي محمد ابيب ولا كو قلتمي وانا حلبان حلبان انا وحان لا يان لايدين دافين محمد نو وحان لاي سيدي فوش حميد دكول لولا ييلي عوا قحمي كين دونتاي يا لولتين وان كديغي وركدا يا داود يالكاسي وها وها نور الدين ابراهيم او عبد نور الدين ديني او ان واخ كوبان كويدينايي أنت حلبان محمد عبيب حير إلى أنت هي حكومة الصومال الآن أسوأ جنسي والله أسوأ إذا يي إنه خيام قرنسي يي أنا جو حنا يهوري أحمد هوري أديت بنو قدنو محسن تاي هوري أبا وهم كيبل تيفي أبا